جلدی کر، جلدی کر، ٹائم ڳیا، چلو۔ ٻدھا ڳیا، چل ہݨ ٻاہر نکل، چلو، ٹائم ڳیا جمعے دا۔ منٹ مار۔ پاݨی ٻدھ ڳیا؟ ٹھیک، پاݨی ٻدھ ڳیا؟ اے ٹکے شکے ٻدھ ڳئے، ہݨ پاݨی چھوڑے، ہݨ ونڄ تے ول چیک کرنے۔ اچھا، چلو۔ لے، جلدی کر، جلدی کر، بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٻدھا ڳیا، چل، منٹ مار ہݨ۔ کپڑے پا۔ ادھر ہوئے۔ چلو، منٹ مار۔ تیرے اڄݨ کپڑے بدلدے پئے ہن، گھنٹہ لا ݙتا ای۔ جلدی آ۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ ریڈی تھی ڳئے ہیں جمعے دے، یعنی کہ تیاری کر ڳھدی سے، ویندے پئے ہیں جمعے تے۔ لقمان شاہ ایݙو آ یار، لقمان شاہ تے میں ویندے پئے ہیں جمعے دے اتے۔ اڄ سوہݨی ݙینہوار ہے، حج دی ݙینہوار ہے، جمعہ دی ݙینہوار ہے۔ جمعہ مبارک ہووے، حج مبارک ہووے۔ تے کل عید ہوسی، لیکن تہاکوں ایڈوانس عید مبارک ہووے۔ تے بس اللہ خیر کرے، اساں ویندے ہیں جمعہ پڑھدے ہیں۔ تے اوندے توں بعد ول کݙے ویسوں لقمان؟ بھورے شاہ۔ ہاں، ول او لقمان شاہ آہدا پئے بھئی ویسوں بھورے شاہ دربار تے، یعنی کہ بابے کوں ملݨ۔ ایویں ڳالھ ہے؟ جی۔ کݙے ویسوں؟ بھورے شاہ۔ اتھاں تاں منہ کر چا۔ بھورے شاہ۔ بھورے شاہ ویسوں۔ جی۔ کیا کرݨ ویسوں بھورے شاہ؟ ݙاݙے۔ ݙاݙے کوں ملݨ ویسیں؟ ݙاݙے واسطے کے ہے؟ مونجھ آئی ودی؟ جی۔ کیا نا؟ آہدے میں ویندا پیاں، ویساں ول ݙاݙے کوں ملݨ۔ میں چلو ٹھیک ہے، مونجھ آئی ودی، کافی ݙینہہ تھی ڳیا، میں ڳیا کائنی ہاں۔ میں چلو کوئی ڳالھ نہیں، ݙینہہ ٹھرسی تے ویسوں، لیکن حالی دھپ تیز ہے، تے حالی تاں جمعہ پڑھدے ہیں۔ جمعے توں بعد ول گھر آنے ہیں، گھر آ تے ول کے کریسوں؟ میں یار تیکوں اتے نہ چا ہنا، توں تلے ودے، میں اچا وداں، توں تلے جھکا ودے، کیویں؟ ہیں؟ ہاں۔ چلو ٹھیک ہے، چلو جمعہ تاں پڑھوں۔ کون موٹر سائیکل تے ڳئے؟ رضوان۔ ہاں۔ احمد ارسلان سکوٹر تے ڳئے۔ اچھا، او موٹر سائیکل تے ڳئے؟ جی۔ آپاں پیدل ویندے پئے؟ جی۔ چلو کوئی ڳالھ نہیں، آپاں پیدل ویندے پئے، کوئی ڳالھ نہیں، تھوڑا جیہا پندھ ہے، پیدل آپاں پڄ ویسوں، ٹھیک ہے۔ تے ایں موٹر سائیکل تے ویسوں ہا تاں ذرا 5 منٹ پہلے ونڄوں ہا، ایں ذرا پنگھر لاسی، پتہ لڳسی نا۔ پتہ لڳسی نا، میݙے سوہݨے چٹے مکھݨا۔ میݙا سوہݨا پتر۔ کیویں؟ چٹا ہے؟ کالا ہے؟ ہاں؟ ٻول یار۔ ہیں؟ ادھر ہی اچا ٻول۔ چٹا ہے۔ اچھا، چٹا ہی ہے، کالا ہے؟ اچھا، چلو ٹھیک ہے۔ رہ ڳئے ہݨ چھاں دے وچ، ڳائیں سکون کر تے کھڑیاں نی۔ اے انہاں دا سائیں ستا پیا۔ ہیں؟ ہاں، ہاں۔ بھڄا، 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 ٹائم ڳیا۔ ٹائم ڳیا، ودے ہیں پچھے۔ الحمدللہ، جمعہ پڑھ ڳھدا سے۔ جمعہ والی تہاکوں مبارک ہووے، دوبارہ آکھیندے پئے ہیں۔ تے لیکن دھپ ایݙی تکھی ہے نا۔ لقمان شاہ کتھے ودا ہیں؟ ہیں، پچھاں بھڄ ویندے، دھپ تے کیا نہیں لڳدی پئی؟ تمو کرے نا۔ ہیں؟ ٻول تاں سہی یار۔ اچھا چلو ٹھیک ہے۔ او میں پچھدا ہاں نا، میں کہ ٻول تاں سہی، ٻولیندا نہیں پیا جوان، ہیں وجہ توں بھئی کیا ڳالھ ہے۔ تے او چپ کر تے ودے نا بھئی، تاں کر تے۔ میں صدقے تھیواں، پنگھر شنگھر لتھا ودے میݙے سوہݨے پتر کوں۔ چلو کوئی ڳالھ نہیں، بس جمعہ پڑھ ڳھدا تے ہݨ آپاں پڄدے پئے، آہدے پئے موٹر سائیکل تے، میں کہ موٹر سائیکل تے کیویں آواں؟ کائنی پندھ، 1 کلومیٹر ہے سارا۔ جتھے جمعہ پڑھݨ وینے ہیں، 1 کلومیٹر ہی ٹرݨا چاہیدا ہے۔ تے ہݨ آپاں وینے گھر، موٹر سائیکل تے چلو دکان تے جائی میں، نہیں تاں کوئی ایویں پیسے ݙیساں، ٹھیک ہے۔ تقریباً دکان نیڑے ہے، دور تے کائنی۔ اتھوں ونڄے تے ول توں اپݨی شے شو لے آویں، ٹھیک ہے؟ اوکے ہو ڳیا؟ آپ ہݨ چلوں نا، یعنی کہ سپیڈ ماری چلدے ہیں۔ کیویں مولوی؟ جی ہاں۔ مولوی، اے پریشان تھیا نا، کیا ڳالھ ہے؟ گرمی ہے۔ ہیں؟ گرمی ہے۔ گرمی ہے؟ جی ہاں۔ کیڑھا، کون آہدے گرمی ہے؟ گرمی آپ آہدی ہے۔ گرمی آپ آہدی ہے، میں گرمی ہاں؟ جی ہاں۔ نہیں، نہیں، گرمی کیا آکھے؟ گرمی ہے کنا، سوہݨا موسم ہے، ݙیکھ کتنی ٹھڈی ہوا چلی کھڑی ہے، ٹاہلیاں ݙیکھ ہلدیاں کھڑیاں ہن۔ بہترین، کتے ول گرمی کتھوں ہے؟ گرمی کائنی، گرمی اوویں تیکوں گرمی لڳدی آندی ہووے تاں پتہ کائنی۔ ݙیکھ لقمان میکوں چائی ویندا ہے۔ لقمان کیویں؟ توں چیسیں میکوں مونڈھے تے میں تیکوں چاواں؟ ہیں؟ ایویں نہیں، توں ݙس۔ کیا کرݨا ہے؟ تیں چاوݨا ہے، میں تیکوں چاواں؟ ہیں؟ آہدے ایویں ٹردے ہیں، نہ میں تیکوں چاہنا تے نہ توں میکوں چا۔ ایویں پیدل ہی ٹردے ہیں۔ میں آکھیا چل ٹھیک ہے، کوئی ڳالھ کائنی۔ ݙیکھ گرمی ہے، گرمی اوں بندے کوں لڳدی ہے جیڑھا بندہ آیا نہیں کہ نا۔ تیکوں تاں گرمی کائنی لڳدی آندی؟ لڳدی آندی؟ لڳدی ویندی۔ ہیں؟ لڳدی آندی ہے۔ میں تاں منہ دھوتے تاں کر تے میݙے منہ تے پاݨی ہے۔ ݙیکھ ہاں۔ ݙیکھ ہاں۔ میں تاں منہ دھوتے ہیں وجہ توں پاݨی ہے، باقی پنگھر کائنی لتھا۔ ہیں؟ چلو۔ ہاں، اے ݙیکھ ڳئے۔ چلو، اللہ خیر کریسی۔ آ ڳیوسے، گھر پڄ ڳیوسے۔ سویلے ہیں ٹائم ہر کوئی یعنی کہ نا عیداں دی موج مستی، گوشت یعنی کہ ٻوٹیاں شوٹیاں کھاندے پئے ہوسو، ہیں؟ ہیں، دھاڑ دھاڑ ہوسی۔ کیویں؟ جی ہاں۔ لقمان؟ جی ہاں۔ ہیں، سویلے یعنی کہ نا آپ ول چلسوں نا حصے تے۔ جی ہاں۔ تے بس ول ٻیا کیا ول چاسی آسی۔ جی ہاں۔ اللہ خیر کریسی، کل موسم لاٹ اللہ سئیں بݨیسی۔ جیویں اڄ موسم لاٹ بݨائی کھڑے، کل تاں اللہ سوہݨیا کالی کملی والیا سوہݨا موسم بݨا، ایویں بادل شادل تے ہوا شوا تے رم جھم تے بارش تے یعنی کہ نا ماحول بݨا ݙے، یعنی کہ عید بڑی سوہݨی سوہݨی گزرے، چس آ ونڄے۔ ایویں اڄ والا موسم نہ کرے، ایویں ہݨ جیڑھا نا منہ دھوتی ودے ہیں جیویں، ایویں کل نہ منہ دھواویں۔